منی برات و سنگتاں، مئے چاگرد ءِ لہتیں مردم ہچ سمجھا نیاینت۔ اگاں تئی عمر 40، 45 سال ایں، تو ہرچی بکن ترا کلاگ زیراں، ترا کریٹیسائز کناں، ترا پیر گوشنت۔ بلے اگاں 40، 45 سال ءَ یک مردمے بمری، گڑا ہمے مردم گوشاں، اوف ہو یار، سک باز درد بیت۔ 40، 45 سال نی مرگ ءِ وہدیں، انگتا ورنایا۔ مطلب اگاں زندگیں، آئی ءَ کریٹیسائز بکن، آئی ءِ پاداں کش، آئی ءَ ایر بجن، آئی ءَ کلاگ بزیل، آئی ءِ مورل ءَ دور دے۔ بلے اگاں ہمے مردم مریتیں، وفات کنتیں، گڑا سر بانے کن، تعریف و توسیپ کن، درد بیگ ءِ اظہار بکن۔ منی برات و سنگتاں، یک گپے یاد بداریت، ادے چاگرد ءِ مردم زاہ ہم پشتا دیاں، چاپ ہم پشتا جننت۔ اے زندگی مئے گوں شمئیگ ایں۔ مارا و شمارا وتی زندگی وتی مرضی، وتی دل مطابقا گوازینگی ایں۔ اگاں ریس مئے گوں شمئیگ ایں، گڑا تچگ ہم مارا شمارا وت لوٹیت ایں۔ مردمانی گپا گوش دارے نا، گڑا زندگیا ہچبر شما ہچ کت نہ کنے۔ مردمانی گپاں اے گوشا گوش بدارے، اے گوشا تک مبرتے، بلکہ ہمے گوشا چی تھرو آؤٹ کنتے۔ سلامت باتے۔